گوست مشیر دا کلاو پی ڈی ایم میڈ ضیا لانگو گشتگ کلاتا 5 سالانی تہا دگ دیم روی منصوبہ ہربو کلدار پروجیکٹ آورتا کلاتا ہفتہ دو 5 سالہ چکسا دلگوشی نداتا وہ ہر کجا روزگار جیڑا ہست من سرپت باں روزگار بلوچستان تاریخہ منی نزدہ کجام محکمہ کسا نداتا من سرجم بلوچستان 12,13,000 بے روزگار نوجوان روزگار داتگاں 1500 موتی حلقہ بے روزگار نوجوان روزگار داتا ایگا پائیا یک نجی ٹی وی انگو کتگاں ہائی گشتگ کلات جیڑا سک بعداں کسا آیانی سرا دلگوشی نداتا اوے پیمی مسئلہ یقین روچ حل بت نہ کنا ماں مالو کی عظمتہ اقتدارہ کائیں گچین کاریاں رہیں اگا مالو کا مئی کارکردگی وش بیت گڑا ماں کائیں اگا دگی کسیا مو دیکھ بیت آگایاں نہ مارا مالو کا گو دروگ بندگیں نہ کہ وشیں اگاماں گو آیانی کے رویں منی محکمہ چیلنج گیش بتگاں سجی نہ مستریں چیلنج ہامنو ایمنیے بتا اویشیا چے دگی مستریں چیلنج کرونا وعدہ زائرین بتاگ 27,000 ایرانہ چے زائرین پاکستانہ ہتکگاں آیانی کرونٹائن کنگ مئے واسطہ یک چیلنج بتا بلے ہمیں کمو کے وسائلاں گو ہا زائرین وتی صوبہ روان داتگاں آئیے گشتگ پاکستانہ کرونا گردارہ بلوچستان حکومت ہیمے کردے بتاگ آئیے گیش گشتگ بے گواہ بتگی مردمانی لسٹ تضاد است وائس آف بلوچ مسنگ پرسن سے نیماچے 450 بے گواہ بتگی مردمانی لسٹ دیکھ بتاگ ہنگت من 650 مردم آجو کننتا جمہوریتہ گلانی بدل کنگ سیاست بارند ہما کے بلوچستان عوامی پارٹیا چے شتگاں آیا جمہوری حق بتا من باپ پارٹیا ہاں او امے گلا دیماوراں